بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بڑا ہی سپیشل ہوسی۔ اج بہت سپیشل کری کے آئے ہاں، بڑا ٹائم کری کے آئے ہاں، بڑی اپوائنٹمنٹ گھندی ہے انہاں کولوں۔ اے جناب، آؤ انہاں تساں کی تعارف کرانے آں۔ تے اس تو پہلاں میرا چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر بھی کرو۔ اج نا ولاگ می امید ہے کہ میرا چینل جڑا نا وائرل ہو جاسی، ویڈیو بھی وائرل ہوسی۔ اج بہت خاص بندہ ہے اور بڑا کمال بندہ ہے اور بڑا ویلفیئر مطلب ہے یہ بندہ ہے۔ تے آؤ اس نا پھر تعارف کراساں تساں کی، آؤ پھر۔ لو جی، فقی استاد جناب لگے ہوئے نے۔ جناب، یہ بنانے نا مرچیاں نا جوس، ماشاءاللہ جی، بڑا پیارا جوس اور بڑا ذائقے والا جوس جناب بنا رہے ہیں۔ یہ جناب فقی استاد 1122۔ انہاں کولوں مزید تفصیل پچھساں، کیوں تہاڈا نام؟ لو جی جناب، ویلکم۔ اے جناب ہے جی فقی استاد جناب، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب۔ فقی استاد 1122 ہیں جی؟ جی، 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 ٹک ٹاکر۔ اے جناب، ناں تساں نا کیا ہے؟ نعیم رضا عرف استاد فقی۔ نعیم رضا تے تساں نا ناں، تے فقی نا مطلب کیا ہے؟ کوئی فقی شقی بندے دینے ہو؟ استاد جی، فقی اے بچپن چ جڑا سکول پڑھنے سن نا، ہاں۔ اے فقی اک یار دوست سی، او فقی لے آنا سی۔ اچھا۔ فقیاں کھا کھا کے ناں ہی فقی پے گیا۔ پے گیا۔ تے 1122 نا کیا مطلب ہے؟ اے تے امدادی ادارہ نہیں، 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 اے ادارہ تے امدادی ہے، فوری مدد واسطے پجنا کوئی بندہ کسے مصیبت چ ہوئے تے تساں وی پجی سکنے ہو کسے کول؟ انشاءاللہ، انشاءاللہ۔ کہ الٹی مصیبت بانے ہو بندے؟ مصیبت نہ پانے، مصیبت ہی پج جانے آں۔ نہ جی، نہیں، دسنا تے یہ گل ہے، الٹی مصیبت بانے ہو تساں۔ نہ، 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 نہ۔ اے جناب استاد فقی بالکل ڈیم کنارے ہے جناب، منگلا ڈیم نے کنارے ہے پانی۔ سمجھی گھنو کہ کھاڑک روڈ جڑی ہے اتھوں بڑی بائی پاس روڈ تو جڑا کھاڑک والے پاسے پینے، اس لے جناب استاد فقی نے ہیٹھی ہے۔ اے ککریٹ ہونا، کدے او اتھے ہونا پریں۔ تے جناب اے بندہ عوام نی خدمت کر رہیا جناب، تے اے اک تو اک نرالی ڈش دینا، اک تو اک نرالی چیز ہونی ہے۔ میرپور وچ شہرا چ اجے فی الحال مٹھے نا جوس کونی آیا، مٹھے نا رس اجے نہیں آیا، لیکن انہاں لایا۔ تے ماشاءاللہ ادھر جناب چنا چاٹ، سموسہ چاٹ بھی بڑی خصوصی رعایت۔ تے گول گپے بھی جناب، تے گپے شپے بھی۔ تے جناب، اے جناب فقی استاد نے، تے جناب دسو بھی اے اس نا کیا ریٹ ہے؟ 250 روپیہ جڑا دسیا سی تہاڈا تساں میں۔ 250 روپیہ زیادہ نہیں؟ 400 روپیہ شہر نا ریٹ ہے سائی۔ 400 شہر نا، 250 اے لانے نے۔ تے جے کوئی ماڑا بندہ آ جائے، 150 بھی لا لوی نا، 100 بھی لا لوی۔ ماڑے کولوں 150، 100 بھی، واہ۔ اے تکو جی، فتیاں تے ویلفیئر ہے، 1122 تیاں ناں نا تساں نا۔ جے کسے کول نہیں پیسے، اس کی فری بھی پلا چھوڑی۔ زندہ باد۔ می فری پلاسو؟ انشاءاللہ پلاساں۔ واہ جی، وعدہ ہو گیا جی، فری پلاساں جناب، تساں ٹینشن نہیں کرنی۔ میں تے اجے پینا نا فی الحال، کیونکہ ذرا اتنا کہ ذائقہ اس نا کڑوا جا ہونا، یہ گل ہے۔ بالکل، بالکل، بالکل۔ تے جناب استاد فقی نے، جنہاں لوکاں بائی پاس روڈ میرپور نا وزٹ کرنا یا اس روڈ پر اچھنے ہو، تے جناب بائی پاس روڈ جڑا تساں دینیوں یا پاکستان چوں اچھنے ہو، تے جناب جڑا بائی پاس روڈ شروع ہونا آصفہ بھٹو پارک توں اگے جناب تقریباً 3 کلومیٹر، 3 کلومیٹر بنی جانا اتھے نا، 2.5، 3 کلومیٹر جڑا اگے آسو، کھاڑک ڈیک شروع ہوسی، اس شروع ہونے توں چند قدم اگے یا بالکل اس نے عین برابر کھلتے ہونا استاد فقی جناب۔ تے اے جناب اتھے جوس پیو، چنا چاٹ کھاؤ، انشاءاللہ خصوصی رعایت ہوسی۔ استاد بہت اچھے، بڑے نفیس آدمی۔ ناں وی انہاں نا 1122 ہے، اسے وجہ تو کہ اے جناب فلاحی کم وی کرنے، فلاحی مطلب ہے کہ بندے کی اپروچ کرنے۔ تے جناب اتھا کہاں جی کہ مطمئن ہو اپنے کمے تو اتھا؟ بہترین جناب۔ بہترین ہے۔ کتنی دیہاڑ بنی جانی ہے؟ 3000 بنی جانی ہے؟ بس گزارا ہو جانا، بہترین ہے۔ واہ، گزارا ہو جانا بہترین۔ مستریاں نالوں ٹھیک ہے اتھے۔ مستریاں نالوں ٹھیک ہے۔ مستریاں نی دیہاڑ تے 2000 ہے، تے تساں نی اتھے کمائی کنے ہو کوئی؟ نہ، نہ، مزدوری نال ٹھیک ہے۔ مزدوری نال، ہاں، مستریاں نال جڑا مزدوری کرنے انہاں واسطے ٹھیک۔ مستریاں یونین سنو۔ ہاں، بالکل، بالکل۔ یونین کونی۔ یونین اپنا کم ہے، جلا مرضی آؤ، جلا مرضی جاؤ۔ ہاں، بالکل۔ چلو جی، یہ تے بڑی اچھی گل ہے۔ تے جگہ بھی بڑی پر رونق ہے جناب، نال جلا پانی چڑھسی، اتھے پانی آپسی ہے جی۔ پانی تے پھر مچھی اتھے نال ہی ڈوری سٹساں۔ کنڈیاں لاسن، نال ہی کنڈی تے مچھی پوڑو تے نال جناب چنا چاٹ بیچو، جوس بیچو۔ آئندہ ہن کیڑا جوس اچھنے والا اگلے دناں چ؟ مالٹا، مسمی، کنو، نار۔ ہاں، اگے چند ہفتیاں چ مالٹا، کنو، مسمی، نار، ہیں جی؟ ناراں نا وی جوس اچھی۔ تے اے جناب استاد فقی تے اتھے جڑا پر رونق ہے جناب ایریا تکو، اے نال پر کھما والا پٹھان ہے۔ تے مال بچھا تکو، ڈنگر جا رہے نے، آ رہے نے۔ اے جناب انہاں نا ویو ہے جناب استاد فقی نا۔ ماشاءاللہ بڑے اچھے آدمی تے ہمیشہ ہی اتھے ہونے جناب۔ تے اے جناب اتھے اچھو، بے شمار لوگ پینے جی مالٹیاں نا، اپنے انہاں مٹھیاں نا جوس۔ تے جناب تسی وی آؤ تے تہانوں پلاسن، جیڑا بندہ بالکل اس سبیت پوش ہے تے اسی فری وی ہے، نال انہاں چیلنج ہے۔ ایہہ گل ہے نا؟ ہاں، اے نہ ہوئے بلکہ آخو بھائی، نہ، نہ، نہ۔ کوئی فری لی کے اچھا تے مڑی پیسے ٹھوکی گھنو۔ نہ، نہ، جیڑا بندہ صحیح سبیت پوش ہوسی، اس کی دیسن، انشاءاللہ۔ ہاں جی، سبیت پوش کی دیسن جی۔ تے اے جناب تساں ساڑے علاقے نے ویو کرو، پانی بالکل اتھا جیڑا پانی چڑھنا، پانی جناب بالکل اتھا آئی جاسی۔ اے جگہ تے۔ اے جگہ تے آ جاسی، اس لے نظارہ انشاءاللہ بناساں۔ او پار کار ہے جناب۔ کوٹھے تے چڑھی۔ نا، اس تو پہلاں تساں اس نی ویڈیو تکی چکے ہو۔ اے فیصل لالا بریڈ فور، المشہور لالا بریڈ فور ہے جی۔ او ہمیشہ کوئی نہ کوئی ایڈونچر کرنے، شاید ہن آئے ہوئے کونی؟ نہ، کونی آئے ویرے۔ کوئی نہیں آئے، جب پانی فل ہویا ہوئی سکنا اچھن۔ پانی فل ہویا تے ایتکی بھی انشاءاللہ کوئی ایڈونچر کرسن، کیونکہ انہاں نے اتھے سوزوکی کی اتاریا سی نے، لوہے کی اتاریا سی نے پچھلے سال۔ کیری ڈبے کے جناب انہاں پانیاں چ تاریا، پانیاں چ اسی چلایا۔ تے کوئی نہ کوئی ایڈونچر جناب او کرنے رہنے ماشاءاللہ جی، بڑے اچھے، بڑے نفیس اور بڑے گریٹ آدمی۔ او لالا بریڈ فور ہیں جی۔ تے ماشاءاللہ بڑی سوہنی کوٹھی ہے، بڑے لوک یوٹیوب پر، ٹک ٹاکر بھی اتھے اچھنے، بڑیاں ویڈیو بنائی کے کھڑیاں نے اتھوں۔ تے اساں کیوں ویڈیو بنا چکے ہیں اس تو پہلاں، فی الحال کوئی ضرورت نہیں ہے۔ تے جناب، اے جناب استاد پھکی ہے۔ میں جناب اسپیشل اس نی ویڈیو بنانے واسطے آیا ساں، تے ماشاءاللہ ویڈیو بن گئی ہے۔ تے جناب میرے چینل کی سبسکرائب کرو، شیئر بھی کرو تاکہ وائرل ہو جائے۔ وائرل ہو جائے تے فیر انشاءاللہ دل کھول کے ویڈیو شیڈیو بناساں اپنے علاقے نیاں، کشمیر نیاں، نیچر لک ٹی وی، اس طرح نیاں اے چیزاں بناساں۔ لائف ان کشمیر، کشمیر نی لائف نے بارے چ انشاءاللہ پوری پوری جناب معلومات تساں دساں، کشمیر نی لائف کیسی ہے، کیڑے کیڑے علاقے نی مختلف ہے۔ تے اے کشمیر نی لائف جناب تہانوں دساں۔ فی الحال جناب اساں دسی ہے جناب استاد پھکی نی لائف۔ خیر لائف تے نہیں انہاں نے ورک دسیا، لائف آلا جنے مطلب کسے کوٹھڑے چ رہنے نا، یا کسے کار مکان چ رہنے، یا کسے کھڈا چ رہنے، کسے غار چ رہنے، کوئی پتہ نہیں۔ ایہہ گل ہے۔